تمام قسمن جون تعريفون الله رب العالمين جي حق ۾، جنهن جي ذات مستحق آهي ته ان جي واکاڻ بيان ڪئي، جيڪو علام الغيوب، ستار العيوب، غفار الذنوب، ارحم الراحمين آهي، جيڪو ڪل ڪائنات جو خالق، مالڪ، ڌڻي، پالڻهار آهي. جيڪو داتا آهي، جيڪو دستگير آهي، جيڪو غوث اعظم آهي، ٻنهي کان وڏي مدد ڪرڻ وارو آهي، جيڪو خزانا بخشيندڙ آهي، جيڪو غريبين کي نوازيندڙ آهي. يا ايها الناس، اي دنيا جا انسانؤ، انتم الفقراء، ۽ محتاج آهيو، والله هو الغني الحميد، تعريفين وارو ۽ بي نياز ته صرف الله آهي. صلوة و سلام جا ڦل مڙئي نبيء مٿي، رسولين مٿي، خاص آخري نبي مزمل مدثر، مزمل مدثر، شفاعت الڪبريٰ جي حقدار، لواء الحمد جي مالڪ، مقام محمود جي ڌڻيء، رحمت للعالمين مٿي، فصلّي الله علي آله وصحبه وسلم سلاما تسليما. آپ صلّي اللّٰه عليه وسلّم جڏهن دنيا مان لاڏاڻو ڪيائون، تنهن پٺيا امّت جي اندر ڪيئي دور آيا ۽ طرح طرح جون آزمائشون آويون. هڪڙا چون ٿا نبيء پردو فرمائي، ٻيا چون ٿا وصال ڪئين، پڻ سنئون سڌو لفظ انّڪ ميّت و انّهم. بيشڪ آنکي موت جو مزو چکڻو آهي، انک ميت، اي نبي آنکي پڻ ميت بنڻو آهي، اي قرآن ۾ لکيل آهي. صحيح بخاري ۾ حديث ۾ بار بار جڳهه جڳهه تي لفظ اچي ٿو مات النبي صلي الله عليه وسلم ته بهتر هي آهي جيڪو لفظ آهي صحيح اهو جو استعمال ڪيون. آپ صلي الله عليه وسلم جي وفات کان پٺيا امير المؤمنين سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي دور ۾ ٻه فتنا جنم هيا. هڪڙو فتنو هڪڙا ڪئي اهڙا هئا جنهن نبوت جا دعويٰ ڪيا. ان اي فتنو وڏو آهي. ڪمزور قسم جو، ڍل مل قسم جو ايمان وارو تهرئي ان ڀيرو ٿي وڃي. کوٽا ۽ جهوٽا نبوت جا دعويٰ ڪيائون. آپ صلي الله عليه وسلم جي وفات کان پٺيان امير المومنين ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي زماني ۾. ٿيا مقابلا، انهن جون سرڪوبيون ٿيون، انهن جا خاتما ٿيا. اتي ٻيو فتنو اهو ٿيو ته زڪوات جو انڪار ڪيو. هڪڙا اهڙا قبيلا هئا، جنهن چيو نبي هو ته زڪوات هئي ها نبي آيا نه زڪوات پوري ٿي وئي. انهي کي سامهون پڻ مقابلو ٿيو ته امت جي اندر ٻنهي قسمن جا ماڻهو پيدا ٿي ويا. هڪڙين ته ساٿ ڏنو جيڪو غلط انسان هئا انهي کي. پاڻ هڪڙي هوء جماعت جنهن جي آپ صلي الله عليه وسلم پيشن گوئي ڪري ويا ۽ جي قيامت سوڌي حق تي رهندي، انهي مقابلو ڪيو غلط انسانين جو، گمراهه انسانين جو. آيو ٻيو دور، اهو دور ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کان پٺيان عمر فاروق جو دور هو. عمر فاروق رضي الله تعالٰي عنه جي زماني ۾ رڳا مسلمان ملڪ فتح ڪيو، ڪاميابيون، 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 دنيا جو وڏو حصو تنهن مٿي اسلامي جهنڊو لهرايو هڻ. اني هن ملڪ جي ان شخص جنهن کي وڏو مرتبو آهي، جنهن جو فوٽو پاما هر ڪنهن جي کيچي ۾ پيو آهي. ملڪ آزاد ٿيو تهر چيوين. چئبا ڪي ملڪ جي هلائڻو اهي ته ابوبڪر صديق ۽ عمر فاروق هلايو ائين هلائجا اڃا هن جي ڊائري ۾ پڻ لکيل آهي. سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کان پٺيان عمر فاروق آيا. زمانو خاصو مليو پڻ فجر جي نماز پڙهايون پئي. نماز جي درميان صفون چيري ابو لولو فيروز ڪري ڪو غلام اچي ٿو ۽ امير المومنين خليفة المسلمين مٿي حملو ڪري ٿو. ڪنهن معمولي ملڪ جو خليفو نه هو بلڪه. دنيا جو وڏو حصو تنهن جو خليفو هو. ايتري اڄ دنيا ۾ اهڙو ڪو ملڪ ناهي جيتري زمين ان وقت عمر فاروق رضي الله تعالٰي عنه فتح ڪيو هو. ڪو آهي نه چين آهي نه آمريڪا آهي نه. اهي سمجهو جو سپر پاور انٽاڻي تنهن جي پريسيڊنٽ، وزير، جنهن کي پاڻ خليفة المسلمين امير المومنين چوندا تنهن مٿي حملو ڪيو. اتي صفا نوي سر ٻيو فتنو جاڳيو. امير المومنين شهيد. خير امت بيعت ڪئين. ابوبڪر رضي الله تعالٰي عنه پٺيان عمر فاروق، عمر فاروق پٺيان عثمان غني. حضرت عمر فاروق جي زماني جو ئي مڙني کان وڏو حادثو ٿيو، امت ويکاڻي جنهن ۾ شهيد ٿيا، انهيء وڏي پلان جي تحت شهيد ٿيا هئا. حضرت عمر فاروق پٺيان عثمان غني رضي الله تعالٰي عنه خلافت جي مسند تي آيا. انهي جي حالت ڪرو ٿي. او عثمان غني جنهن لا ڪري آپ صلي الله عليه وسلم هڪڙو ٻه نه بلڪه 40 مرتبه فرمايائين ته عثمان غني جنت ۾ عثمان غني جنتي جنتي جنتي. لکا نبي جي زبان هڪڙي ڦيرا کلي وڃي جي هي جنتي ڳالهه پوري پڻ 40 مرتبه آڳڙ پاڇڙ زماني ۾ بشارت ملئي وئي ۽ نبي جي هڪڙي نياڻي ڏنل وئي جيهر هوء وفات ڪري وئي تيهر ٻئي نياڻي پڻ عثمان غني کي ڏيواڻي ذوالنورين چواجي ٿو. ان وڏو سخي. اڇا ڳالهه لنبي ٿي ويندي. اصل موضوع ڏانهن پڄائجي نه پڄائجي. هنٽاڻي پڻ هڪڙو صحابي تنهن جو اڪائونٽ، کاتو، مديني جي بئنڪ ۾ چالو آهي. پنڊ ناهي، کاتو چالو آهي، اهو حضرت عثمان غني. انهي جو جيڪو باغ رهيو، اهو باغ اڄ سوڌي آهي، ان باغ جو انڪم انهي جي کاتي ۾ ننگر پاليڪا جمع ڪري ٿي ۽ انهي جي کاتي ۾ اموڪ ٽڪا جيڪو بچت ٿئي ٿا، سي صدقو خيرات ان وقت وٽ اچي پيو. هڪڙو حساب هي آهي معلومات لاء. عثمان غني. عثمان غني رضي الله تعالٰي عنه جي سيرت آئون بيان نٿو ڪيان، پر انهي جي زماني ۾ جيڪو امت ۾ اختلاف ٿيو، امت کي نقصان ٿيو، تنهن جي ڳالهه ڪرڻي آهي. خلافت هلايائون پئي، اسلامي سرحدون وڌيون پئي، امت تمام آڳڙ هئي، پر هڪڙا اهڙا پنهنجي جي صفحي مان اٿيا، جنهن حضرت عثمان غني کي گهيري لاٿو پنهنجي جي گهر مديني جي اندر. پاڻي بند، ٻاهر نڪرڻ بند، هو ويٺو آهي، الله جو ذڪر پيو ڪري. اڃا خليفة المسلمين، ڪوئي زيٽ ڪمانڊو نه، سادا ڪمانڊو نه، باڊي گارڊ نه، گارڊ نه، ڪيئن نه، جيڪي هو سي رب، ان تي ڀروسو. خير. قرآن مجيد پڙهيو پئي، تلاوت چالو هئي. سورة بقره پهلو سيپارو تنهن جو ڇهلو پنو پان پڙهون ٿا نه، اتي پڳو هو. پهلو سيپارو ڇهلو پنو. فسيڪفيڪهم الله. ان آيت تي پڳو تيار اچي حملو ڪيو. سي حملو ڪندل پنهنجي صفحي مان اٿيا هئا. روزو هو ان روزو پڻ برياني پلو پلا سان ڪين رکيو خالي نيت ڪئي وي ته روزو رکان ٿو ٻيو ته ڪي هوئي نه اهو نيس جيڪو امت لا ڪري يهودي وٽا گني ڪري امت کي فري يا وقف ڪري ڏني وي ان نيس جو پاڻي ان تي بند ٿيو حالت هيء ٿي وئي خير حملو ٿيو ۽ شهيد ٿيو. شهيد پڻ بي درديء سان. اتي امت وري ٻئي باغ ۾ ورهائجي وئي. وڏو حادثو ٿيو امت جي اندر. هي امت ڪمزور ٿي. امت سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه جي شهادت پٺيان حضرت علي رضي الله تعالٰي عنه جنهن جي پڻ شان اوچي آهي. ننڍڙا جيڪو صحابيت مان مڙني کان وڌاري اعزاز حضرت علي کي جيڪو ايمان ڏني آيو. پهرين پهرين جيڪو قافلو آڱرين تي ڳڻي سگهون ٿا، ڳڻي سگهون ٿا، ايمان آندو تنهن مان. حضرت عليء. صرف ايترو جو نه بلڪه آپ صلي الله عليه وسلم جي نياڻي جگر جو ٽڪرو بي بي فاطمه رضي الله تعالٰي عنها جيڪو تمام جنتي عورتين جي سردار اهو حضرت علي رضي الله تعالٰي عنه جي گهر ۾. حسن ۽ حسين نواسه رسول جنتي نوجوانين جا سردار حسنين جي ماء بي بي فاطمه جيڪو حضرت علي جي گهر ۾ حسنين جا پيء حضرت علي مرتضيٰ رضي الله تعالٰي عنه جنهن جي فضيلت اونچي آهي نبي جو سڳو ڪاڪائي ڀاء بنيو خليفو ايتري امت وراجي وئي. زڪوات جنهن نه ڏني انهي فتنو الڳ پيدا ڪيو، جنهن نبوت جا دعويٰ ڪيا انهي فتنو الڳ پيدا ڪيو. حضرت امير المومنين عمر فاروق رضي الله تعالٰي عنه جي شهادت واري الڳ فتنو ڪيو. ائين ٿيندي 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 حضرت عثمان غني کي خارجين بلوائين بي درديء سين شهيد ڪيو، انهي جو الڳ فتنو اچي اٿيو. ته امت کي نقصان ڪيترو ٿيو ان فتني مان؟ ٿيو نقصان. سيدنا علي مرتضيٰ جنهن جي وڏي فضيلت آهي، باري فضيلت آهي، مسند خلافت مٿي جلوه افروز ٿيا، هلايو پيو، امت جو ڪم ڪار هلايو پيو، خلافت هلايو پيو، اسلام کي آڳڙ وڌايو پيو. ڪنهن مصلحت جي تحت خلافت تنهن جو دارالحڪومت اڄ سوڌي مدينو هو، پوء مديني مان ڪوفو دارالحڪومت بنيو حضرت علي رضي الله تعالٰي عنه جي زماني ۾. ان هي چار خليفا اسلام ۾ انهي کي خلفاء راشدين چئي ۾ اچي ٿو. ان حديث جي اندر ذڪر پڻ آهي، حڪم پڻ آهي جي انهي جي اطاعت ڪيو. عليڪم سنتي و سنتي خلفاء الراشدين المهديين من بعدي آپ صلي الله عليه وسلم فرمايو جي منهنجي سنت لازم پڪڙجا ۽ مون پٺيان خلفاء راشدين تنهن جي سنت لازم پڪڙجا جيڪو هدايت يافته حضرت علي چار نمبر تي آيا چار خليفا. الغرض حضرت علي رضي الله تعالٰي عنه ڪوفي ۾ فجر پڙهايو پئي اچي ٿيو حملو ٿيا شهيد پڻ ان شهادت کان پهرين هڪڙو اهو گروپ هو جنهن حضرت عثمان کي شهيد ڪيو ۽ اموڪ اهو پڻ هئا جنهن پڇا ڪئي پئي جي حضرت عثمان کي شهيد ڪلا ڪيان انهي وٽان قصاص گني ۾ اچي بدلو گني ۾ اچي. امت ۾ ٻه گروپ ته ٿيا بٽاڻا ورهاڻا. ان درميان حضرت عائشه جيڪو ام المؤمنين رضي الله تعالٰي عنها آهي ۽ حضرت علي جي درميان انبن بني وئي. ڳالهه جنگ تي پڳي. حضرت علي ۽ امير معاويه جي درميان انبن ٿي، ڳالهه جنگ تي پڳي. گهڻا ٻڌا شهيد ٿيا. ايتري امت ورهاڻي، امت پاڇڙا وئي، امت ۾ نقصان ٿيو. حضرت علي رضي الله تعالٰي عنه پڻ شهيد ٿيا. ۽ حضرت علي پٺيان حضرت حسن جيڪو بي بي فاطمه جو پتر حضرت علي جو پتر الله جي نبي جو ڏوهترو ان کي خلافت ڏني ۾ آوي پر پوء پنهي ڇڏي ڊاريو استعفا ڏنو پر حالت هيء ٿي جي انهي کي پڻ زهر ڏيرائي ۾ آيو پوء وري امت ۾ وڏي مان وڏو اختلاف ۽ نقصان هي حادثو ٿيو. جي ڪربلا جي اندر نبي صلي الله عليه وسلم جي ڏوهتري نواسه رسول حضرت حسين ۽ ان جي قافلي کي بي دردي سي ظالم شهيد ڪيو ته ڀلا امت ۾ نقصان ٿيا ڪه نه ٿيا؟ امت ۾ نقصان ٿيندا آيا، امت الڳ الڳ ٿيندي آ وئي، ان هنڌ ان دور ۾ امت ٻي باغي ۾ ورهائجي وئي. هڪڙا اهي هئا، جنهن حضرت عليء کي شهيد ڪيو، جنهن حضرت عليء جي پٽ حضرت حسن کي زهر ڏنو، زهر ڏيرايو، جنهن حضرت حسين ۽ حضرت حسين رضي الله تعالٰي عنه جي قافلي کي ڪربلا جي اندر شهيد ڪيو. ڀلا هن گهراڻي تي ڪيترو ظلم ٿيو آهي. امت ٻئي باغ ۾ ورهائجي وئي. اهي ٿيا شيعا. شيعا ايتري گرو. شيعا سيا ناهي، سيا ايتري ڪارو اي اکر ناهي. شيعا، شيعا، شيعا ايتري گروپ، حضرت علي جو گروپ. جي نه باقاعده نقصان حضرت علي جو انهي ڪيائون، اڃا ٽيڪي ۾ ايج رهيا. پاڻ وٽ جيڪو ناٽڪ ٿيندو هو، عورسي چڪين لاء ٻه چار ماڻهو ڪوٺي اچيندو هو. پان کي ڪي ڦانڌو ڪرڻو هوندو هو، جي پان صلاح ڪندا هئاسون، پنڊ ۾ وڙهنداسون، جوڙا هن کي هڻنداسون. آ ائين ج ٿيو. حضرت علي کي، حضرت حسن کي، حضرت حسين کي انهي جي شينهن شهيد ڪيو ۽ ماتم ڪيو، سينا پٽيو، جي اسان جو نقصان، اسان جو نقصان، اسان جو نقصان. ۽ انهي جي مقابلي ۾ اهل سنت والجماعت تيار ٿئي. هي سلسلو اچي پيو، پوء اهل سنت والجماعت مان ٿوري ٿوري ضرورت پرماڻي شاخون نڪريون، شاخون نڪريون، ضرورت پرماڻي هر ڪنهن مسلڪ ڪڍيا، مسلڪ ڪڍيا، امت ڪمزور ٿئي، ڪمزور ٿئي، هر ڪو ٻئي تي فتوو لڳائي ته هي ڪافر آهي، هي فاسق آهي، هي فاجر آهي، هي باطل آهي، هن جي نماز ناهي، هن جو روزو ناهي. اهي ويڙهه ٿيندي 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 ان پٺيان هٿ ٻئي جو ڪنهن جو هو. هيڏانهن آپ صلي الله عليه وسلم جي پيشن گوئي ضرور هئي جي امت ورهابي تئون تير فرقا ٿيندا پر هتي ته ليور اڳئون اچي ويو تئون تير ته ڪڏهن ٿي ويا. خير امت کي ڪمزور ڪري لا امت کي پاڇڙ ڌڪيلي لا ڪري شيطان وچان پيو ٻيون طاقتون وچان پيون توڙي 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 فرقي ۾ صفا ڪمزور ۽ خلاص ڪري ڇڏيو. نه اي ائين جيستائين مٺ بند هئي پنجوين آڱري ساٿ ڏئي ته هٿ جي طاقت آهي. مڙئي آڱري وڍجي وڃي نه خالي هڪڙي آڱر هئي ته ان وٽان ڪيئن کڄي نه ڳٽو ۽ نه منهن ۾ پئي. پوء هي ڪهڙي ڪم جي. ائين جي جماعتون بننديون رهيون ۽ امت ٽٽندي رهي. اڇا هاڻي آنکين آئون ذرا کن پڇان ٿو. هي خطبو ڀلا هن موضوع تي اڄ اچانڪ ويو ڪو لا؟ پاڻ وٽ ته ڳالهه هيء جي هلي نه، جي نماز پڙهو روزو رکو. لما پاڻ نڪرو ئي نٿا. هير سي عروج تي آهي. نماز روزي جي هير تقرير ناهي. روزي جا ڏينهن اچين پيا. هي خطبو خاص ڪنهن مقصد لاء ڏني ۾ اچي ٿو. جي امت کي ڪمزور ٻيون قومون ڪرايون ٿيون. امت ترٽي ٿي. هي سلسلو آيو پئي امت کي توڙي جو توڙي جو توڙي جو آيو پئي. ڦري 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 هن ملڪ جي اندر قادياني پيدا ٿيا جنهن جهوٽا دعويٰ ڪيا. ٿيو موقعو آيو ڀوڪم هيء جي جنوري 26 تاريخ 2001 اي قاديانيء پنهنجا لڙڪ اگهيلا، قاديانيت ڦهلائيلا، مرزائيت ڦهلائيلا، احمديت ڦهلائيلا، فتنو ڦهلائيلا، لنڊن مان ڀڳا اهي هتي کاوڙي اچي پنڊ جا ترپڙيا ڦڳايون. ڏيون پيا ڪنهن کي ٽال پتري، ڪنهن کي ماني، ڪنهن کي ڏار، ڪنهن کي پائوچ تيل جو، مٺي زبان، ها ڏينداسون، ڏينداسون. پان تر نورا هئاسون، پر الحمدلله انٽاڻي سختيء سان قاديانيت جو مقابلو ڪري ۾ آيو. اني ڪنهن ڪيو ڪيئن ڪيو اي ڏسي جي ڪيئن ضرورت ناهي، پڻ عام مڙئي کي خبر آهي اني تاريخ گواهه آهي ته انهي جو باطل عقيدو دٻائي لا ڪري انهي کي سامهون مقابلو ڪري لا انهي جي رليف انهي جي منهن تي هڙي ۾ آوئي ۽ ڪڇ مان انهي کي ڀڄائي ۾ آيا تنهن جو ڪارڻ هي هو ته هو عقيدو خراب کڻي آيا هئا ۽ ٻين جو عقيدو انهي کي بگاڙڻو هو. هاڻ اهي جي ڳالهه آهي اڄ جي خطبي منجهه آهي. خبردار! هنٽاڻي پنهنجي ملڪ جي اندر نئون فتنو پيدا ٿيو آهي، سي هتي نه، ملڪ لمو ويو، هي مڙائي اسٽيٽ، سڄو ڀارت ان کي پاڻ ملڪ چون ٿا. نئون فتنو جاڳيو آهي. هڪڙو ماڻهو چئي ٿو ته عيسيٰ عليه السلام آئون رهيس، وري ڪڏهن ڪي چئي پيو ته مهدي آئون رهيس ۽ ٻيا ان جي هٿ تي بيعت ڪيون پيا. هي فتنو ٿيندي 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 ڀڄ پڳو آهي. رات جو هوٽل ايندي ان جا چيلا ڌوڙين پيا ۽ ٻئي ماڻهوء جو عقيدو لوٽين پيا، ايمان لوٽين پيا. خبردار! اهڙو ڪوئي باطل عقيدي وارو اچي ته ان کي روڪيو. بيشڪ ان ۾ ڪيئن شڪ ناهي جي امام مهدي اچيندا. مون ڍڳي وٽ اسوء محفل ۾، چئي مهدي ٻهدي ڪي آهي نه؟ بيشڪ حديث ۾ ذڪر آهي، نبي جي پيشن گوئي آهي، امام مهدي اچيندا. ان جو نالو نبي جي نالي جي برابر هوندو، ان جو نالو نبي جي پيء جي برابر هوندو. مطلب هي آهي جي محمد بن عبدالله هوندو اٿوا احمد بن عبدالله هوندو هي نالو. اڇا ان جي خصوصيت هي آهي جي اهل بيت منجهان هوندو. اهل بيت حضرت حسن رضي الله تعالٰي عنه جي اولاد مان هوندو. ان اهل بيت جي وڏي عزت آهي. الله جي نبي هڪڙي هنڌ فرمائي ته آکي آئون ٻه چيزون ڏئي وڃان ٿو مضبوطي سي پڪڙ جا، قرآن ۽ حديث. ٻي حديث ۾ آهي آکي ٻه چيزون ڏئي وڃان ٿو، قرآن ۽ اهل بيت. ته اهل بيت جي وڏي قدر و قيمت آهي. اهو اهل بيت مان هوندو، امام هوندو، عيسيٰ عليه السلام ان پٺيان نماز پڙهندا، عدل و انصاف ڪندو، پر حڪومت ست کن ورهيه هلندي ان جي، عدل و انصاف شرط آهي ان وٽ. اي امام مهدي اچيندو ڪڏهن؟ هڪڙو اکر حضرت عيسيٰ عليه السلام امام مهديء پٺيان نماز پڙهندا، امام مهدي مصلي تي هوندو ته مطلب عيسيٰ عليه السلام پڻ ان دور ۾ اچيندو. ان عيسيٰ عليه السلام سامهون دجال جو مقابلو، يهودين جو مقابلو، صليب جو مقابلو، خنزير جو مقابلو، مطلب قيامت جي نشاني مان هي نشاني آهي. عيسيٰ عليه السلام پڻ اچيندا، نبي صلي الله عليه وسلم جي نبوت جو اقرار ڪندا، ٻي ڪو نئين شريعت ڪين کڻي اچيندا. آپ صلي الله عليه وسلم آخري نبي آهين، محمد عربي صلي الله عليه وسلم پٺيان ڪوئي نبي نه آهين. عيسيٰ عليه السلام اچيندا، نبي صلي الله عليه وسلم جي شريعت اپنائيندا. انهيء ان وقت جي امير امام مهدي تنهن پٺيان نماز پڙهندا، انهي جي اقتدا ۾. هاڻي هي ته سچ آهي صحيح آهي. هن دعوو ڪيائين، چي مهدي آئون آهيان عيسيٰ آئون آهيان. ته ڀلا جوڙڻ جي لائق آهي ڪا ڦلن جي هار جي لائق آهي؟ جو ڪو اهڙا کوٽا دعويٰ ڪري. اهو هوندو امام مهدي اهل بيت مان ان هن جو نالو آهي شڪيل خان. ته ڪيڏانهن ٿيو اهل بيت؟ هو اچيندو، ڪن ملڪ ۾ اچيندو هي خبر ناهي، پر عيسيٰ عليه السلام پٺيان نماز پڙهندو ۽ عيسيٰ عليه السلام ته عرب ۾ اترندو، اهڙو ڪئي حديث ۾ ملي ٿو، نه هي بهار ۾ پيدا ٿيو آهي. کوٽي، کوٽو دعوو اني کوٽي مهر کڻيو ڦري پيو. امام مهدي ست ورهيه حڪومت ڪندو، هن کي 15 کن ورهيه ٿيا، جت تت رڳا جهوڙا لڳين پيا، پاڻ مضبوط ڪري لاء بنيو آهي، ٻيون جيڪو آڙ تي طاقتون رهيون، اهي هن کي ساٿ سپورٽ ڏين ٿيون، جي امت ترٽي، امت وراجي، امت ۾ فتنا ٿئي، امت ڪمزور ٿئي. اهڙو ڪتي پڻ ڪوئي شڪيل پٽ حنيف تنهن جي باري ۾ سڻي ته اهو جهوٽو آهي، ڪوڙو آهي، ان کي ساٿ سپورٽ نه ڏني ۾ اچي، عقيدو بگاڙيندو، ايمان مليا ميٽ ڪري ڇڏيندو. اهو ان جا ماڻهو آهين اني ٿورو ٿورو پوري ڀارت ۾ جال ڦهلائيندا. پاڻ کي يقين آهي جي اڄ طرح طرح جا پاڻ تي حملا ٿيندا. طرح طرح جا پاڻ ڪري هٿيار تيار ٿيندا، انهي مان هڪڙو ئي وڏي مان وڏو هٿيار آهي ايمان کسڻو، مسلمانن کي پنڊ ۾ ويڙهائڻا، ٻيون مسلمانن جون جماعتون تيار ڪرڻيون، اهي اهڙا جڳ تيار ٿيندا، اهو پاڻ کي چوندا ڪافر آهين، پاڻ انهن کي ته علي الاعلان چونج پيا جي هو جهوٽا آهين، جي جهوٽا آهين ته ڪرو هو اهو ماٺ ڪري ويهندا، ماٺ ڪري ويهندا ڪين، هل هو هن تي فتوو، هو هن تي فتوو، مسيتي الڳ، مدرسا الڳ، اني پوء امت ۾ وسندي لٺ، پوء وسندو عذاب، جهر اي امت ٽٽندي. الله ٿا فرمائي، جي واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، الله جي رسيء کي مضبوط پڪڙيو اني فرقا فرقا نه ٿيو. هي ته فرقو ڪري پيو سي. نه ڪئي اهڙا نيڪ انهي جو ٽارگيٽ نيڪ آهن ڀورا انسان. پهرين ان کي سمجهائين جي حديث ۾ امام مهدي اچيندو تهري چئي هئو ته چئي امام مهدي پڄي آيو هلو ڪيو بيعت. تنهن ڀيرو راضي ٿي اچ ها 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 ها. بهاري آهي، پٺيان نالو خان لکيل آهي، عثمان پور جو رهندل آهي، ڪوئي اهل بيت ناهي. مطلب ان جي نسب ۾ ڪيڏا پڻ اهل بيت خان لکيو پيو آهي، سيد ڪا اهڙو ڪي اچي نٿو. اهڙا جهوٽا انسان انهي جي چڪر ۾ ڪير نه اچي، انهي جي جهال ۾ ڪير نه اچي. انهي جي جهال ۾ واڙ ۾ ڪير اچي ويو ته خبردار مرتد بنجي ويندو. اني انهي جو پلان به اهي آهي جو امت کي مرتد بنائي. امت هڪڙي آهي. هڪڙو الله، ان فرمائي ته ان هذه امتڪم امة واحده، هي امت هڪڙي آهي، سي امت مشرق وٽان جهلي مغرب سوڌي، اتر وٽان جهلي دکن سوڌي، تمام دنيا جي اندر تمام رنگ ۽ نسلون، ڪٽنب ۽ قبيلا، امت بحيثيت لا اله الا الله هڪڙي امت آهي. ان امت کي توڙي ۾ آيو ۽ اڄ پڻ توڙي ۾ اچي ٿو، ان امت کي ڪمزور ڪري ۾ اچي ٿو. اها امت جنهن جو رب هڪڙو، نبي آخري محمد صلي الله عليه وسلم، جنهن وٽ قرآن هڪڙو، جنهن وٽ ڪعبو هڪڙو، ڀلا اهو فرقي ۾ ڪلها ٻٽجي ٿي، اها امت ڪلها ٽٽي ٿي، اها امت ڪيئن ڪمزور ٿئي ٿي، ان پٺيان چال ان سازش ۽ ٻين قومين جون، ان پٺيان ناٽڪ ان محنت آهي شيطاني انهي فرقي جي يا انهي طاقتن جي جيڪو شروع وٽان آخر سوڌي امت اسلاميء جا دشمڻ آهين ۽ اهو دشمڻي کپي ان ليول تي تنهن جو مقابلو پيا ڪيئي ۽ پڻ جا خار پيا ڪڍين. الغرض اهڙو ڪوئي پڻ فتنو اچي ۽ خبردار رهجا ان کي ساٿ سپورٽ ڪنهن قسم جو ڪڏهن پڻ ڏني ۾ نه اچي ۽ هر طرح جو ان مقابلو ڪري ۾ اچي اهڙي مرتدين کي سامهون واخر دعوانا الحمدلله رب العالمين.